آزاد کیوں ساتھ بنتوں تشریف لائے صوفی خادم حسین صاحب نقشبندیہ سیدی جھیلن اور میر صاحب رکھلا پیش کرنے یا نقمر کو پیش کرنے مرضی انہوں پر پیش کرنے ان سے پہلے یار سردی کونی موسم ٹھیک ہے اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی اللہ اوہ اللہ اوہ اللہ اوہ محبت کے ساتھ حضور علیہ السلام کی پاک بارگاہ رحمت میں درود پاک کا نذرانہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ وسلم علیک یا سارے نبی آدھا نبی بلغ الاولا شفت دو جا بے جمال ہی حسنت جمعیہ سال ہی صلو علیہ و آغالہ سارے نبی آدھا نبی سارے نبی آدھا نبی تو امام سوڑیا سارے نبی آدھا نبی تو امام سوڑیا لکھا تیرے تے درود تے سلام سوڑیا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ تیرے صدقے جہان سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا سوڑا سوڑیا دا سردار بھی ہے سوڑا سوڑیا دا سردار بھی ہے درجدہ کوئی نہیں ہو دا جار بھی ہے تیرے صدقے جہان سارا بنے آ تیرے واسطے قرآن سارا بنے آ تیرے واسطے قرآن سارا بنے آ پایا تیرے جیا کام سوڑیا لکھا تیرے درود تے سلام سوڑیا اور تیرے ورگام آکھو سبحان اللہ تیرے ورگام حبیب دس گرائے اینا رب دے قریب دس گرائے سرگی دا تارائے کملی والڑیا سنو تیرا سہارا ہے تیرے ورگا حبیب دس کرائے اینا رب دے قریب دس کرائے ہوئی تیرے دن بوت تمام سوڑیا لکھا تیرے تے درود تے سلام سوڑیا ایک مرتبہ ہر بندہ کہے یا نبی ہر دور سہانا ہے میرے خواجہ اسلم کا مکاری نمانہ نوے ڈویلی صاحب آپ تشریف فرمائے قبلہ میرا اپنا لکھا ہوا کلام آپ توجہ فرمائیے گا ہاں کیا دور سہانا ہے میرے خواجہ اسلم کا کیا دور سہانا ہے میرے خواجہ اسلم کا جسے دیکھو دیوانا اسلم کا جسے دیکھو دیوانا ہے میرے خواجہ اسلم کا یاران نبی ہو یار وہ آل نبی لوگ آکھو سبحان اللہ یاران نبی ہو یار وہ آل نبی لوگوں
شرم کا اسلم کا ان سب سے جرانا ہے میرے خواجہ اللہ کے ولیوں کا گلدستہ کیا تیار کیا خوب میں خانہ میرا مرشد اونچا اونچے آدھے سنگ لائی صدقے جمایا نہ اونچے ہاتھوں میں صدقے جمایا نہ اونچے ہاتھوں جنا چوگ جنا دی ہوئے آخری شیر موتی چوگ جنا دی ہوئے اونی چگ دے دانے شاد گرو مالا سر دے ہوئے سوڑا خواہ جائے اسلم سر دے ہوئے